الفاضل نادى الحسين وغربته، الآن انكسر ظهري قلت حيلتي شمت بي عدوي. يقول يأخذ العباس يضع رأسه بحجره، أبو فاضل وين ياخذ رأسه؟ إلى التراب. يريد يحمله يقول له اخويا خليني بمكاني وعوفني، خويا خليني بمكاني وعوفني، خويا زينب بهالحال خاف تشوف. والله تراني ما وادعت زينب من مشيت، خويا خليني بمكاني على النهار، ولو ان زينب شافتك شد الظهر، قلها من عندك العباس اعتذر، لكن خاف تروح خل تطوفني. هنا لما عاد الحسين زينب تقول له وين اخوك؟ اشو وحدك جيت يا حسين بن والد وحامي الضعن وين؟ يقلها يا زينب راح اخونا، اخويا راح الشان بريحة ابونا. يقلها راح وبقيت وحيد يم الخدر دونا دونا. هنا زينب تلتفت للمشرعة تقول اخويا نايم يا نايم بنوم العوافي، خويا ليش على هالتربان غافي، خويا وعدت زينب قوم وافي. يقول يجن عليها الليل تقول له يا عباس اقصر قامتي عالخاف ما اخاف، والله يعرفوني وظل بالعين انشاف. يربات الفخر يربات الاشراف، المثل بي ان غربه شلون شلون تنعاف. تقل انا جيتك يا بعد روحي وحياتي، انا واتعثر قمت من مستحاتي، اخاف من نقع توقع عباتي، خويا يا مدللني ومدلل خواتي. هنا زينب كان يجن عليها الليل تبكي تعاتبك يا ابو الفضل يا عباس. يقلها تعتبين حقك من تعتبين عليك انكتب وحدك تظلي، خويا اعتبي على كل من تريدي، لكن يا حرة لا تقولين علي تبدل قلب الحنين. تقول له يا حسين يا ابن ام يا ابن ام يا حسين شو وحدك جيت يا حسين. شوف الحسين وحده ما وياه اللي نصره، ابو فاضل يقلها تعتبين يا زينب علي انا وين راسي وين يدي. والله يقلها يا اخوك الماي جنغوجه، ولا عين ضلوع لنخوتك حنت، ولا عين انا لا يمنى ولا يسرى، ولا عين بقت عندي وصعب عتبك علي. اوف تقول بعد وين بعد وين اخوي منين اجيبن انا بعد وين وعني يا بعد روحي والله بعد وين يون قلبي واقل له واقل له بعد وين. انا ما اريدك تنسى الذات وفي.